مراثی ہیں؟ جی ہاں، میں کوئی نائب ناظم تاں نہیں۔ ہاں۔ کیا مطلب ہے تیرا؟ مراثی ہاں، اوزار نال چائی وداں۔ ہاں۔ اے کیڑھا اوزار ہے؟ ہاں۔ پڑھیا لکھیا مراثی لڳدا ہے توں تے۔ جی بھائی جان۔ کیا بات ہے، پینٹاں پائی ودے؟ ہاں جی۔ تے پہلا پینٹاں والا مراثی ݙٹھے۔ مراثی دی عزت کیتی کرو۔ بچہ۔ دنیا دی واحد قوم ہے جیڑھی ݙوہیں پاسوں وڄیندی۔ جی بالکل۔ کیا مطلب؟ مراثی وڄیندے نہیں، صحیح، اݙوں ہی وڄیندے، اݙوں ہی وڄیندے۔ اچھا، اے۔ اچھا، آپس دی ڳل ہے۔ شادی دفتر ہے۔ جی، بالکل۔ فلمی دفتر۔ فلمی دفتر ہے جی۔ فلماں وچ میوزک دی لوڑ ہووے، بادشاہ خان صاحب آدمی۔ ارے واہ، ارے واہ۔ گلوکار لوگ۔ بالکل۔ ساری زندگی ڳاوݨ وڄاوݨ دا کم کیتے۔ اچھا۔ بالکل صحیح، بالکل۔ بالکل جناب، ساکوں گلوکار خان صاحب دی لوڑ ہے اتھاں دفتر واسطے۔ ہاں۔ لیکن ساکوں شرط پہلے اے، ساکوں سریلا میوزک سݨیسو، ساکوں چس آسی، ول فلم وچ کم ݙیسو۔ صدقے تھی ہے، تساں ݙوہائیں الویندے کھڑے وے، توں کیوں نہیں الویندا؟ سارے پرنائی کھڑے۔ ہاں۔ ہک بچی ودی ہے۔ اٹھے چپل دے پترا، میں تیرے ککاڑ علی گھتݨی ہے۔ چوہدری صاحب۔ ذات دا مراثی تے مہاݨے کوں جپے۔ اے توں مہاݨا ہے؟ اللہ معافی ݙیوے، ماء مسلݨ، پیو کٹاݨا، پتر مہاݨا۔ اے کیڑھا کم ہے اوئے؟ کیا بات ہے۔ مسلی، کٹاݨا، مہاݨا۔ جی۔ سارے قوماں کٹھے ہن۔ ہاں۔ اماں چوک قریشی دی ہے؟ ہاں۔ نہیں، نہیں، چوک اعظم دی ہے۔ بھائی جان۔ جی بھائی جان۔ مراثی لوگ ہیں، ساری زندگی ڳاوݨ وڄاوݨ دا کم کیتے۔ جی ہاں۔ موسیقی سݨویندے ہیں، تہاکوں اگر پسند آوے تاں فلماں وچ ساکوں چانس ݙیو۔ ٹھیک ہے، تہاکوں فلماں وچ کم ملسے، لیکن ہک سوال دا جواب ݙیو۔ جواب ہی وے ساݙے پاس۔ یار، او جواب نہیں چاہیدا۔ ہاں۔ اساں کوں ایندے بارے معلومات چاہیدی ہے۔ معلومات کس قسم ہے؟ اے ڈھولکی اڳلے پاسوں چھوٹی تے پچھلے پاسوں وݙی کیوں ہوندی ہے؟ اے بھائی جان، ٹیکنیکل مسئلہ ہے بھیا، ہک پاسوں وڄاوݨا ہوندے، ٻئے پاسوں ولا وڄاوݨا ہوندے۔ اچھا، ڈبل پیکج۔ ݙو پاسوں وڄاوݨا ہوندے نا بھائی جان۔ محترم خان اعظم۔ جی، جی۔ ہک کم تے کرو جی، چھوٹا جیہا سارا۔ حکم سائیں۔ ایکوں کدی بور اچ پا تے ڈیزرٹ والے پاسے سٹ آؤ۔ بہت اچھا۔ ایندے کول وݙا تنگ آ۔ ڈیزرٹ والے پاسے توں تے ول آیا، ہاں، میں ولساں۔ میں تے تیری بیٹھ دے پچھوں ولا آویں نا۔ صحیح ولا آویں۔ واٹس ایپ کیتا یعنی واٹس ایپ۔ گانا۔ ہاں۔ اچھا جیہا گانا کوئی بہترین، جیندی روح دی غذا ہووے، فریش ہووے ملا۔ تازہ نواں گانا رات 12 وڄے دھپ تے ٻہہ کے لکھے۔ دھپ۔ رات دے 12 وڄے کیڑھی دھپ ہوندی ہے؟ تہاݙے رناں ݙینہہ کوں چن چڑھاون، مراثی رات دی دھپ نہیں کڈھ سڳدا۔ بدتمیزی کرے تے ساݙے نال۔ اے مراثی بدتمیزی کرے تے ٹھڈا پاݨی ویٹ ݙیو۔ او بھائی، پاݨی نہ گھن آویں۔ پاݨی ساݙی موت ہے، ایں موسم کوں۔ ہاں، بالکل۔ خان صاحب لوگ۔ ہاں جی۔ کملی نہ لا اکھیاں۔ واہ یار۔ ہاں۔ سریلا، سریلے خان صاحب۔ تڑکڑ تک تک تڑکڑ دا۔ تڑکڑ تک تک تڑکڑ دا۔ تڑکڑ تک تک تڑکڑ دا۔ بند کنجرا دھاں۔ میں دھاں کے آیا، دھاں کے۔ اے ڳالھ میں سویر دی آہدا کھڑاں، میری نہیں سی منی۔ وت نہیں منی۔ بھائی جان، جی، جی۔ موسیقی سݨو۔ سݨاؤ۔ او سݨاؤ۔ کیا بات۔ واہ واہ۔ کیا بات۔ ڳاوݨ کوں چھوڑو، اے ݙساؤ میں وڄیندا کیویں؟ ہاں جی۔ سل جا کے مارے نی مراثی کوں۔ اے وڄیندے وڄوندے والی ڳالھ نہیں کرݨی، بدتمیزی نہیں کرݨی، سدھی بھیݨ پیش کرو۔ نویں سݨ گھنو۔ نویں سݨاؤ۔ ڳئے ماں تے ہی وے۔ جی۔ اللہ۔ اوئے، اوئے، اے گانا سݨدی ہے میݙا ٻہہ کے نال۔ اچھا۔ تہاکوں پتہ ہی کوئی نہیں، میݙے بارے پچھݨے؟ ہاں۔ گھروں پچھو۔ چبل دے پترا، یا تاں بندہ ماں تے ویندے، ہاں۔ یا پیو تے ویندے۔ ہاں۔ توں کیوں محلے والے تے ڳئے؟ او ݙسو۔ سخاوت۔ سخاوت۔ اے سخاوت نہیں، اے کوئی سائنس لڑائی ڳئی ہے۔ نہیں، سخاوت تھیندی پئی۔ تساں میں گانا سݨویندا پیا۔ اچھا، اچھا، گانا سݨا یار۔ ہاں، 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 ہاں۔ نہیں تاں ایکوں ݙیکھ گھنو، پورا 8 انچ دا ہے۔ اے بندہ اڄݨ تہاݙے گھر ٹکا پئے۔ انہاں دے گھر ہے، انہاں دے گھر ہے، انہاں دے گھر ہے۔ بھائی جان۔ جی، جی۔ اے مہربانی کرو، ایہو جیہا ٻاہروں ہک بندہ ودے تھیا۔ کتھے ہے؟ ہاں، او ڳلیندا ودے واتے علی کنول کہنا نا۔ تقریباً میݙا ہی ہے۔ اے وتے کلالے اتے پلا کے جالے صاف کراؤ ہوئے نہیں۔ ملے نہ لا اکھیاں، اے خان تاں خان ہوندن۔ جیڑھے تہاݙے گھروں پکڑیندن، او سارے پٹھان۔ نہیں ہوندے، نہیں ہوندے، نہیں ہوندے۔ مہاݨے۔ ہاں، ہاں، ہوندے، ہوندے، ہوندے۔ مہاݨے ہوندے بھائی صاحب۔ تیکوں میں بار بار آہدا کھڑاں، بدتمیزی نہ کر، نہیں تے میں تیری او بھیݨ کڈھݨی ہے جیڑھی زونگ دی سمت صدر محترم۔